ألف أهلاً وسهلاً بكم وحلقة جديدة من برنامج هوليوود بالعربي، ونبلش كالعادة بفقرات الحلقة عن فيلمهم ما قبل الأخير في السلسلة فاست إكس. معهد الفنون الجميلة ماذا يقدم لمستقبل السينما في بغداد؟ مهرجان سنوي يعرض الأعمال الأولى لطلاب السينما الخريجين. كيف تصنع أصوات الأفلام لجلب مشهد إلى الحياة؟ نكتشف في جولة داخل استوديو الفولي. نحكي اليوم عن سابع أغلى فيلم في هوليوود، فيلم بلغت ميزانيته 340 مليون دولار، الفيلم اللي ناطريه كل المتابعين من يونيفرسال ستوديوز بألمع النجوم مثل فين ديزل. نحكي عن الجزء 11 من فاست اند فيوريوس. ريتا مورينو وغيرهم انضموا في هذا الجزء من 20 عام. Masterpiece. It is probably the most intense, especially that it's the last of this series and it's the finale, hence the cliffhanger ending. Can you tell us what's different about this one? We've done a lot of daring things in this franchise. And if there was ever a moment to be this daring, we hope that we've earned it after 23 years. In order to end the movie with a cliffhanger of that magnitude, you have to know that your audience believes in you. You have to know that you've earned a trust with that audience. To truly tell a finale, we know we needed more than just the length. Scenes are so iconic, they're so lovely. Can you tell us a little bit about the process of shooting those scenes, and was it fun? We take so much time with the barbecue scenes, and oftentimes they're not scripted because we want to allow for spontaneity and the magic that's happening between the characters. And oftentimes, like, Tyrese comes out with something that's really funny, and then that'll, you know, set Chris, it's ludicrous, that you know, elicits something out of Chris, and just, you know, the natural chemistry that's built over the years comes out, and they're really fun. And you had Rita Moreno say the prayers this time. When Vin told me Rita was joining, I was like, what? Like, I've been blown away by, like, Charlize joining, Jason Momoa, but then Rita Moreno. It's like we were in line to sort of quiz her on her career and her experiences, and she was so game, which was... Tyrese Gibson, what a pleasure. What do you think about Jason Momoa joining the team that has been together for over 20 years or so? Jason Momoa brought some energy to Fast and the Furious that was not there before he got there. You see? This is the magic of Fast. This is the magic of us playing in the sandbox. A lot of people with muscles, we got it. Jason Momoa brought a level of charm. Jason Momoa, you rocked as usual. Tell me a little bit about your driving experience. How did it go? I was baffled. I was like, I can't believe I'm gonna let me do all this stuff. I mean, I'm glad it's over now, but you know, it was the most nerve-wracking thing I've done because there's a lot of stuff to take in. There's the environment and being in Rome, like you can't stop that quick. You don't have that much of a runway. You've got to pull something off very quickly. There's extras going everywhere, even though they're, you know, stunts probably, but I mean, that's the thing I love about it, because you're just like, boom, you're in the moment. Like, you're right. You have to be super sharp. Last but not least, John Cena. In this movie, we see more cars than the iconic ones that we've seen and known in other series. In this one, you are driving a 1992 Ford Mustang. Can you tell us more about the car choices? I think Fast does a really good job of keeping the car as an extension of oneself. The Charger with a supercharger or blower motor is such a direct reflection of Dom. And even everyone, I mean, the gold Lamborghini that Roman drives, everything is like an extension of character. And this case is no different. Jason's got I think it's a 66 Fairlane with an R-code 427 and a Thunderbolt hood. Like I said, Fast does that really well by making a car
who the person is. I'm pretty sure the fans are so excited to see all those modern and classic cars, but they are definitely more excited to see you guys in those cars. Thank you. أخبار حلوة وسريعة ومهمة أسبوعياً نقدمها لكم من هوليوود. انطلق مهرجان كان السينمائي الثلاثاء ويستمر حتى السبت المقبل بحضور العديد من النجوم في مسابقة الأفلام مثل ناتالي بورتمان وجوليان مور في الرومانسي الكوميدي ماي ديسمبر وسكارليت جوهانسون في الخيال العلمي أسترويد سيتي من المخرج ويس أندرسون. أما البداية فمع فيلم خارج المسابقة في أول عرض له هو جون دو باري من كتابة وإخراج وبطولة ميوان مع جوني داب في دور لويس الخامس عشر، حيث يتحدث النجم باللغة الفرنسية، وهو أول دور له منذ قضيته مع زوجته السابقة أمبر هيرد. خلال عرض الفيلم أعلن داب أنه لم تعد به حاجة إلى هوليوود. من الأفلام المميزة خارج المسابقة أيضاً كان آخر أفلام سلسلة إنديانا جونز and the Wheel of Destiny في عرضه الأول بعنوان Killers of the Flower Moon من إخراج مارتن سكورسيزي وبطولة ليوناردو دي كابريو، روبرت دينيرو وبراندون فريزر. من بين 11 مشاركة في المهرجان 6 أفلام فقط كانت من إخراج نسوي، وهو مع ذلك يعد رقماً قياسياً لما هو معتاد في المهرجان. أما الختام فسيكون مع فيلم Elemental من بيكسار إخراج بيتر ستون والمقرر انطلاقه في دور العرض الشهر القادم. ومع أن الأفلام هي أساس الحفل نجد الأزياء الفاخرة للنجوم هي العرض الحقيقي. جوردن بيل وجينا برينس بايثوود ولولو وانغ وكيفن فايجي، هؤلاء هم المخرجون والمنتجون والموزعون الذين يهتمون بضم التنوع الثقافي من مختلف الأعراق والجنسيات في هوليوود بحسب مبادرة USC Annenberg للشمولية من مؤسسة أدوبي. تعتبر هذه المنظومة الأولى من نوعها في هوليوود للتشجيع على شمولية الأفلام بإبراز أفضل العاملين على تمثيل الجميع سينمائياً فيها. فنانين في هوليوود تركوا بصمة كبيرة في عالم السينما، يمكن ما نعرف ولكن الكثير منهم عندهم أصول عربية. كم واحد تقدرون تعددون أصل عربي؟ من أهم مشاركاته في هوليوود أيضاً الجزء الأخير من فيلم توايلايت وجزئي فيلم نايت أت ذا ميوزيوم. الممثلة اللاتينية زوي سالدانا لها في الحقيقة جذور لبنانية، انطلقت في فيلم سنتر ستيج ومنذ ذلك الحين بدأت تأخذ أدواراً في أفلام ضخمة وحققت سبقاً بالظهور في كل من الأفلام الثلاثة الأكثر جنياً للمال في تاريخ السينما أفاتار، أفاتار The Way of Water وأفنجرز Endgame، ولتوها ظهرت في Guardians of the Galaxy Volume 3. مينا مسعود ممثل كندي ولد في مصر لأب وأم مصريين، قام بدور البطولة لفيلم ديزني ألادن عام 2019 وكان في بطولته مع ويل سميث ولقي نجاحا كبيرا حول العالم. سلمى حايك ممثلة أمريكية ولدت في المكسيك لأب لبناني وأم مكسيكية، وبقي اسم سلمى العربي كما هو حين أصبحت نجمة من نجمات هوليوود وجسدت العديد من الأدوار آخرها فيلم ماجيك مايكس لاست دانس مع تشانينج تيتوم. توني شلهوب الممثل الأمريكي اللبناني الأب والأم أيضا من أشهر أعماله بطولته في مسلسل مونك وفاز عنه بجائزة الأمي 3 مرات وبالجولدن جلوب لأفضل ممثل في مسلسل كوميدي. هؤلاء بعض النجوم ذوي الأصول العربية وغيرهم الكثير ممن استطاعوا هزيمة التحديات وإثبات أنفسهم في هوليوود. نترك لكم استكشافهم للإجابة على سؤالنا لهذه الحلقة.
قسم الفنون السينمائية في معهد الفنون الجميلة جامعة بغداد تأسس سنة 1973. كان يستقطب العديد من الخبرات العربية والعالمية من مصر وألمانيا وإنجلترا وغيرها، والهدف منه كان تنمية الحركة السينمائية مع المبدعين من هذا المجال. إلى وين وصل هذا القسم بعد هالمشوار الطويل؟ طبعاً معهد الفنون الجميلة يقوم بهذه النشاطات سنوياً، نشاطات تتمثل في إقامة بعض الندوات الفكرية المتعلقة بالفنون السينمائية من خلال أساتذة معهد الفنون الجميلة وطروحاتهم، ومن خلال أيضاً استجذاب مجموعة من الأساتذة المحترفين في مجال الفن السابع لإلقاء المحاضرات على طلبتنا، لا سيما وإن هذا القسم كان قسماً فتياً آنذاك إلى أن شب عن طوقه وترعرع حتى وصلنا إلى سنة 23 وما زالت الفعاليات مستمرة. هو ثاني يوم من أيام مهرجان معهد الفنون الجميلة دورة شمس العراق. طبعاً هذا المهرجان سنوي نعرض فيه نتاجات الطلبة للعام الدراسي المنصرم، اللي هي تخص الأفلام القصيرة للطلبة الخريجين. مشاركات كلش حلوة وكلش مرتبة، وتنظيم الطلاب والممثلين ولا أروع كانوا في هذه المشاركات الجميلة في المعهد. كتعلم مرحلة أولى أخذ خبرة، كخبرة مرحلة أولى خبرة جيدة يعني زين. والله الأساتذة يعني قاعد نحكي لك على قسمنا، فمو أساتذة، بالعكس اخواتنا الكبار هم استفادينا من خبرتهم كل شوية. هذه المهرجانات هي مهرجانات تشجيعية حتى لا يظن الطالب ان جهوده ذهبت هباء، وان هناك جمهورا كبيرا متعطشا لان يرى شبابنا ماذا يفعلون طيلة هذه السنوات الخمس التي درسوها هنا في معهد الفنون الجميلة. هل اكتسبوا الخبرات؟ هل هم قادرين على أن يؤسسوا لسينما جديدة لمستقبل واعد؟ اليوم فقرة الكواليس راح تكون جدا حلوة ومعلومات جدا جميلة، وهو فن الفولي. الفولي هو فن تركيب الأصوات على الأفلام والمسلسلات وحتى الأنيميشن. ماثيو مصري الأصل ذو 36 عاماً، اليوم راح نلتقي به، اللي مرشح 6 مرات وحائز على جائزة الأمي. واو. Deep water and thing, we have them here and you could walk in there and do a certain like splashes or like deep water walking. This one's like a pool almost. So if you want to do like diving, big diving or like a big ship or anything like that, we use this one right here. Oh, that looks like, wait. Yeah. Even the way that you make the sound is way better than, like way different from me. Oh, absolutely. Like even when you step on the deck and I step, it sounded different. Yeah, like you know what you're doing. I have a whole bag of shoes. So, and those are all your size? All my size. So like everything like to a boot heel, you know? Okay. We wear those for like, and we walk them on all the different surfaces. Boots, tennis shoes, slippers. So I see an award here. Yeah, I won that Emmy for Atlanta back in 2018. Amazing. 6 nominations so far. That's crazy. Yeah. That's how you get dog nails. That's amazing. So when big companies are producing a film, they're really relying on you to make the whole scene, yeah, a whole scene look real, right? Absolutely, yeah. So if when you're watching a movie, if you don't notice anything off of the sound, I did my job. Awesome. Well, yeah. Thank you so much. في المركز الرابع تراجع فيلم الرعب Evil. في المركز الثالث فيلم الكوميديا الجديد Book Club The Next Chapter محققاً 9 ملايين دولار.
وهو من بطولة النجمتين الكبيرتين دايان كياتن وجين فوندا. Buonasera, signore. Wait a minute. A buff cop just happens to drive by. Okay, show me your concealed weapon.